بندش جتگیں گل بی این اے ءِ سروک گلزار امام شمبے میڈیا ءِ دیما پیش کنگ بوتگ۔ گلزار امام ءَ گوشتگ کہ بلوچ نودربر ملک ءُ صوبہ ءِ دیمروئی ءِ واستا کار بہ کن انت۔ سلاہ بندیں جہد ءِ سوب ءَ بلوچستان باز پشت ءَ شتگ۔ بلوچستان ءِ جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار بوت کن انت۔ من ہما راہ گپتگ آ ردیں راہے بوتگ۔ بلوچستان پد منتگ انت، سرمایہ کاری نہ بوگ ءِ برابر انت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار بوت کن انت۔ ریاست ءُ ادارہاں گوں لیب کنوکاں ہچ وڑیں رعایت دیگ نہ بیت۔ ہماہاں کہ حق نہ رسیت، ما آہانی ہمراہ انت۔ سینیٹر پرنس عمر احمد زئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ واستا درستاں گیش قربانی بلوچاں داتگ۔ وہدے ما اے جاوراں گندیں دل سچیت۔ جہد کنگا انت کہ بلوچستان ءِ جیڑہ برزی سطح ءَ چست کنگ بہ بنت۔ ہما مردماں کوہ ءَ واتر آہگ لوٹ انت، آہانی واستا ٹیبل ٹاک بہ بیت۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان رہا کنگ بوتگ، آئی ءِ ضمانت ءِ مچلکہ منظور کنگ بوتگ انت۔ مولانا ہدایت الرحمان ءِ سپریم کورٹ ءِ نیمگ ءَ ضمانت منظور بوگ ءَ پد مروچی گوادر ءِ آمید گس ءَ کاروائی ءَ پد آ رہا کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ پنجاب ءِ گچین کاریانی معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءِ دوبر چاری ءِ درخواست گوش داشتگ۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سے باسکی بنچ ءَ کیس گوش داشتگ۔ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءُ پنجاب سرکار ءَ پسہ جم داتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ بوت کنت کہ تحریک انصاف ءَ پسہ جم نہ کنائینتگ۔ پی ٹی I ممنوع فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن ءَ پی ٹی I درخواست رد کتگ۔ ممنوع فنڈنگ کیس ءَ الیکشن کمیشن ءَ فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ پی ٹی I show cause notice پسہ ءَ داں 30 مئی ءَ جم بہ کنت۔ وندر ءَ لین ءِ لوڈشیڈنگ ءِ سبسڈی نہ رسگ ءِ سوب ءَ کشت ءُ کشار ءِ پڑ اثرمند انت۔ بے جاہ لوڈشیڈنگ ءِ سوب ءَ کشار ہراب بوگ ءَ انت۔ وندر ءِ سولر سسٹم ہم بے سوب انت، پرچا کہ نود ءُ ساچان بوگ ءِ سوب ءَ سولر آپ نہ کش انت، چہ ایشی ءِ سوب ءَ زمیندارانی جنجال گیش بوان انت۔ صحبت پور ءَ گراناجی سوب ءَ پوریاگر ءُ ورنا جنجالانی آماچ انت۔ وردنی چیزاں ہوار ہمک روچ ءِ کارمرد ءِ چیزانی نہاد مہلوک ءِ دست ءِ رس ءَ ڈن انت۔ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ ریٹ بندگ ءَ انت۔ مستونگ ءَ پیرامیڈیکل اسٹاف ءَ وتی لوٹانی حق ءَ روانکے کشتگ۔ پیرامیڈیکل ایسوسی ایشن ءِ نیمگ ءَ ڈی ایچ کیو مستونگ اسپتال ءَ چہ روانک کشگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں راہاں پند جنان ءَ پریس کلب ءِ دیما آسر بوتگ۔ محکمہ صحت بلوچستان ءَ جعلی دوا ءُ درمانانی گر ءُ دار ءِ واستا سے باسکی ٹیمے جوڑ کتگ۔ اے نوکیں ذمہ واری ءِ رستگیں محکمہ صحت ءِ سینئر ڈرگ انسپکٹر محکمہ صحت ءِ نیمگ ءَ چہ کڈنی دیگ بوتگ کہ مہلوک ءِ جان سلامتی ءِ معیار گہتر کنگ ءُ آہاں ہمک وڑیں آسراتی دیگ ءِ یقینی جوڑ کنگ بہ بیت۔ ٹیچنگ اسپتال پنجگور ءَ ڈاکٹر نہ بوگ ءِ ہلاف ءَ حق دو تحریک ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ ننداک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پنجگور ءِ ٹیچنگ اسپتال ءَ ڈاکٹر ءُ ایدگہ آسراتی نہ بوگ ءِ سوب ءَ دور ءُ دراجیں دمگانی آؤکیں نادراہ جنجالانی آماچ انت۔ وزیر صحت پنجگور ءِ اسپتال ءَ آسراتی دیگ ءَ بے سوب انت۔ چاگرد ءِ تہا معذوریں مردمانی مزنیں ارزشتے ءُ بستارے ہست انت، بلے سوراب ءِ معذوریں مردم ہمک وڑیں سرکاری کمک ءَ چہ زبہر انت۔ سوراب ءَ جاہمنندیں معذوریں مردمانی گوشگ انت کہ اے گرانیدی سوب ءَ مئے جنجال گیش بوتگ انت۔ دومی نیمگ ءَ سرکار مارا ہچ وڑیں آسراتی دیگ ءَ نہ انت۔ شہداد کوٹ ءَ گرانیدی سوب ءَ موچیانی روزگار ہم اثرمند انت۔ ہمک چیزانی نہادانی گیش بوگ ءِ ہمراہی ءَ موچیانی کارمرد ءِ چیزانی نہاد ہم آسمان ءَ سر انت۔ چشی سوب ءَ آہانی روزگار ہم سک ءَ باز اثرمند انت۔ اسلام آباد ءَ ناشرکاری گر ءُ دار ءِ آمید گس ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ ہشت مقدمہ عدالتی ضمانت 8 جون ءَ داں دیما برتگ۔ ناشرکاری گر ءُ دار ءِ آمید گس ءِ جج رانا جواد عباس ءَ جوڈیشل کمپلیکس ءَ پرشت ءُ پروش ءَ ہوار ناشرکاری ہشت مقدمہ ضمانت ءِ درخواست گوشدارگ بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ مسرت ءُ جمشید چیمہ پارٹی یلہ دیگ ءَ نہ انت، آنی سرا پریشر انت کہ پارٹی یلہ بدینت۔ منا وتی پارٹی ءِ زالبولانی دزگیری ءِ سرا گیش بژن انت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ نیب اے وھدا وتی واک ءُ اختیاراں رد کارمرز کنگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ نیب ملزم ندیم حمید شیخ ءِ بینک اکاؤنٹ منجمد کنگ ءِ نیب درخواست ءِ سرا کیس گوشدارگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ دو باسکی بنچ ءَ کیس گوشداشتگ۔ I am F ءَ گوں کولبند ءَ پد کلدار ءِ ہم گہتر بوگ ءِ گمان انت۔ معاشی زانتکارانی گوش انت کہ I am F ءَ گوں کولبند ءَ پد سری لنکا ءِ کرنسی ءِ تہا گہتری اتکگ۔ ہندوستان ءَ 1 ڈالرے 83 کلدار ءُ بنگلہ دیش 107 ٹکا انت۔ اوستہ محمد ءَ کیٹل فارم تھانہ ءِ سیمسراں دزی ءُ ڈونگی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ پولیس ءِ ایمنی ءِ جاورانی گر ءُ دار کنگ ءَ بے سوب بوتگ۔ دزی ءُ ڈونگی گیش بوتگیں ویلانی سبب ءَ مہلوک ءُ بیپاری ہر دو پریشان ءُ تکانسر انت۔ کندکوٹ ءَ تھانہ بخشاپور ءِ سیمسراں بنگوار برادری ءِ دو ٹولی ءِ نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ تیرگواری ءِ آسرا یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ ویل کوہنیں دشمنی ءِ سبب ءَ پیش اتکگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ نیشنل کرائم ایجنسی ءِ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءَ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءِ لوگ بانک بشرا بی بی ءِ ضمانت منظور کتگ۔ عمران خان ءُ بشرا بی بی اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ پیش بوتگ انت۔ بشرا بی بی ءِ درخواست آمید گس ءَ منظور کتگ۔ احتساب آمید گس ءَ بشرا بی بی ءِ 5 لکھ کلدار مچلکہ ءِ عوض ءَ ضمانت منظور کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران خان ءَ بشرا بی بی ءِ کرپشن ءِ نشاندہی ءِ سرا جنرل عاصم منیر ڈی جی I S I ءِ عہدہ ءَ دور کتگ۔ سویلین تنصیبات ءَ ہواریں ٹولیانی ہلاپ ءَ ناشرکاری گر ءُ دار ءِ آمید گس ءُ فوجی تنصیباتانی سرا ارش ءَ ہواریں مردمانی ہلاپ ءَ آرمی ایکٹ ءِ ہلاپ ءَ مقدمہ چلائینگ بنت۔ ویل ءَ پد ہچ وڑیں نوکیں قانون جوڑ کنگ بوگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ملک مارشل لا ءِ وڑیں جاور ہال ءَ انت، ملک ءَ آرمی چیف چلائینگ ءَ انت۔ پاکستان ءَ جمہوریت نزور انت، ملک ءَ جمہوریت ءِ مستقبل روشنا انت، پرچا کہ 70 درسد ووٹ بینک ءِ سیاسی گل اے رنگیں گامگیجاں دارگ نہ بیت۔ قانون ءِ بنجاہی وزیر سینیٹر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ ہائی کورٹ آئینی درچ ءَ سپریم کورٹ ءِ چیردستی ءَ نہ انت۔ قانون ءَ ہچ جاگہ نبشتہ نہ انت کہ کمیشن چیف جسٹس ءَ جست کنگ ءُ جوڑ کنگ بیت۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ قید ءِ وہد ءَ بیہار داتگ کہ اگاں آ رہا کنگ نہ بوت گڑا کارکن دوبر تیار بہ بنت۔ عمران خان گوشگ ءَ انت کہ آئی ءِ توار ءِ ایر جنگ کنگ ءِ واستہ قانون سازی کنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ءُ سینئر وکیل امان اللہ کنڈرانی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ آڈیو لیکس ءِ بوگ ءَ پاکستان قانون ءُ ججانی کلاگی کنگ بوتگ۔ عدلیہ ءِ سیادیانی سبب ءَ سفارشی ءُ بینچ فکسنگ ءِ پیش گوشیانی سبب ءَ قانون پادمال کنگ بوگ ءَ انت۔